اکين کي آئون ڪجل ڪهڙو پايان. يا الله يا رحمان يا رحيم يا ڪريم رب مولا جيڪا به هتي صلوات پڙهي سي هن جملي رک صلوات جو ثواب ذڪر جو ثواب قل شريفن جو ثواب درود ڪروڙي درود خضري درود تاج جو ثواب اڄوڪي شبي محرم جي مولا امام حسين عليه الصلوة والسلام جي نياز جو ثواب، اڄوڪي هن صلوات جو ثواب، بارگاھ رسالت ۾ تاجدار مدينه صلي الله عليه واٰله وسلم جي پاڪ ذات بابرڪات کي هديتن تحفتن پيش ڪيوسين. محبوب جي نوري هٿانو امان بتول سيده طيبه طاهره فاطمة الزهراء سلام الله عليها کي پيش ڪيوسين. محبوب جي نوري هٿانو ڪربلا جي 72 شهيدن کي. محبوب جي نوري هٿارو ۽ خصوصتاً امام حسين، امام سجاد زين العابدين، اما سيده زينب ۽ جيڪي به امام حسين سان ڪربلا ۾ پاڪ بيبيون گڏ هيون، انهن کي پيش ڪيوسين. محبوب جي سچن اصحابن سڳورن کي پيش ڪيوسين. داتا دستگير کي پيش ڪيوسين. ڀٽائي سردار سچل سائين روضي ڌڻي بادشاهه قلندر سردار کي پيش ڪيوسي. سائين حاجي محمد پنجل ڦلپوٽو سائين کي نبي سائين جي هٿارئون ۽ جيڪي به هن دعا ۾ ويٺا آهيون اسان جا جيڪي به وڏڙا هي فاني دنيا ڇڏي ويا انهن جي روحن کي پيش ڪيوسي. مولا سڀني کي پياري آقا جو پاڙو نصيب فرماء. او مولا اڄوڪو سائين گلزار علي ڦلپوٽو سائين جو خير پنهنجي بارگاھ ۾ احد جبل جيڏو لکڻ قبول فرماء. گلزار علي سائين کي امام حسن حسين جو واسطو ٿئي قيامت تائين آباد فرماء. گلزار علي ڦلپوٽو سائين جي پٽن کي نيڪ صالح ڪر مولا. سائين جي ٻچڙن کي سائين جي ڀائرن ڀائٽين کي قيامت تائين آباد فرماء. او مولا جنهن به اڄ گلزار سائين کي دعا جي لاء چيو آ انهن سڀني جا ٻيڙا پار فرماء. او مولا توکي امام حسين جي ننڍڙي نياڻي اما معصوم بي بي سڪينه ۽ علي اصغر جو واسطو ٿي اڄ جيڪي به اسان سڀ هن دعا ۾ شريڪ آهيون اسان سڀني جو ٻيڙو تار سواء غم حسين جي ٻين دنيا جي غمن کان پناهه عطا فرما. او مولا اسان جي جماعت جي نگران سائين ارباب علي ميتلو کي صحت ۽ وڏي حياتي عطا فرما. فقير فرهاد حسين ميمڻ سائين جا ٻيڙا پار فرما. او مولا جملي سڄي جماعت جا ٻيڙا پار فرما. سڀني جي گهر ٻچن تي جيڪي به مشڪلاتون اهي سڀ دور فرما. او مولا ٿورڙو رحمتن وارو مينهن وسا باقي نقصان واري مينهن برساتن کان پناهه عطا فرما. او مولا جن برساتن ۾ غريبن جا ڪچڙا گهر ڊهي پون اهڙي نقصان واري مينهن کان پناهه عطا فرما. محبوب جي ساري امت کي فرقي واريت کان بچاء. او مولا محبوب جي امت کي فرقي واريت کان بچاء. سڄي ملڪ ۾ سڄي دنيا ۾ هر مومن جي گهر ۾ لک صلواتون پڙهيون وڃن اها دعا قبول فرما. ان الله. نبي. يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل علي سيدنا محمد النبي الامي وعلي آله وسلموا تسليما. لا اله الا الله محمد رسول الله. نعرہ۔